چوک تے۔ ثناء اللہ خان صاحب دا میلہ ہے، موضع ابراہیم علی چوک دے اتے، سب صاحبان کو کانڈھا دیا جاتا ہے۔ بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم۔ ایں ٹائم میں موجود ہاں ابراہیم علی چوک دے وچ، تے میری پچھلی سائیڈ تے تساں پوسٹر ݙیہدے پئے ہوسو۔ تے اتھاں کر ترائے روزہ میلہ اختتام پذیر ہے، اڄ آخری ݙینہہ ہے۔ میݙے نال موجود ہن میݙے مٹھے بھرا سانول شہزاد صاحب، تے انہاں کولوں پچھدے ہیں کہ آرگنائزر کون کون ہن۔ بسم اللہ الرحمن الرحیم۔ سب توں پہلے تمام دوستیں کوں دل دی گہرائی نال السلام علیکم۔ بے حد مشکور ہاں میرے پیارے بھائی لالا ناظم صاحب، تساں قیمتی ٹائم دے وچوں وقت بخشا۔ اے میلہ سالانہ تھیندا ہوندے ساݙے ٹبہ ابراہیم والی دے وچ۔ ساݙے عزیزم الحاج میاں محمد اسماعیل خان بھٹہ صاحب، انہاں دی سرپرستی دے وچ ثناء اللہ خان بھٹہ میلہ مالک ہن، عمران حمید سومرو صاحب، ثناء اللہ بھٹہ صاحب ساݙے نال موجود ہن، میلہ مالک۔ ٹوٹل بھٹہ برادری، کھاکھی برادری، انہاں دا بے حد اساں مشکور ہیں، انہاں نے اتنی محبت ݙتی ہے۔ تاں فیضو ککڑ باز سرائیکی کامیڈین رات توں اتھاں ساݙے درمیان موجود ہن، بہت ہی علاقے نے محبت ݙتی انہاں کوں۔ تاں اڄ رات انشاءاللہ العظیم ساݙے پیارے بھائی کامیڈین نمبردار او تشریف گھن کے آسن۔ فیضو ککڑ باز تے نمبردار کنے علاوہ بھائی سنگر سانول شہزاد صاحب وی پرفارم کیتے، رات وی انہاں the performance ہئی۔ رات والی تہاݙی پرفارمنس کیویں رہ ڳئی ہے؟ جی، میں بہت شکریہ ادا کرنا اپݨے علاقے دا کہ میرے کوں اتنی زیادہ محبت ݙیندن۔ رات ٻہوں بڑھ چڑھ کے تمام اپݨے علاقے والے نے حصہ کیتے۔ چلو سئیں، اے ناظم بھائی دی نذر شعر ہے۔ سولی تے چاڑھیا جو ہئی، ہݙیاں میݙیاں کڑکݨ تاں ݙے۔ اوئے بے وفا جانی، کٹھا جو ہئی، لازا پھڑکݨ تاں ݙے۔ او شالا چٹ تھیویں او بھیڑی غربت، تئیں کیتا وطنوں دور اے، پچھاں ہٹ نی سڳدے وطناں تے، ہوئے ودے ہیں انج مجبور، اوئے اللہ رنگ چا لیسی۔ بسم اللہ سئیں لالا جی۔ ماڑے دہاسے کنوں تیں چا مشہور کیتے ہے، ہائے وو یارا مجبوریاں تیں توں دور کیتے۔ چائنا گفٹ سینٹر سیل، 70 روپے دی ہر چیز، جئیں شے مرضی گھنو۔ ٻالیں دی فوج پچھوں لڳی ویندی ہے۔ جھولے وغیرہ لڳے پن، ٻال انجوائے کریندے کنے۔ وݙا جھولا تاں حالی بند تھیا پئے۔ میں ٹھیک ودا پردیس دے وچ، تے میں کے کرنا ہے آ کے۔ اڄاں تاج نوں گزریا سال وی نہیں، آیا وطن توں جھوک لݙا کے۔ پاݨی بھوئیں پیتا، اے بھیڑا کوئی چنڳا ݙس سڳدا ہے جیڑھا زندگی چ توہیں کیتا۔ اے کیا تصویراں بݨے نے نیویں؟ ہاں، میں یہاں پہ تصویریں بنتی ہیں۔ یہ دیکھو، یہ تصویریں ہیں۔ یہ لڑکا چھوری کے ساتھ تصویریں بناتا ہے۔ اچھا، مہک ملک دے نال تصویر مہک ملک دے نال ایک چھوہر تصویر بݨویندے۔ کتنے دی ہے؟ ایک چاچو 130 روپے کی، ایک 70 روپے کی، ایک 70 روپے کی۔ تاں میلے دے اتے تصویراں بݨواؤ تاں تصویراں ہی بݨیندے کھڑن، 70 روپے گھن، ایڈیٹنگ کر کے تہاکوں تصویر کر ݙیسن کمپیوٹر۔ ڈھول دبئی چوں، ڈھول دبئی چوں، ڈھول دبئی چوں آیا ہے۔ ساریاں نالوں سوہݨا میں یار بݨا۔ بھائی جان، اتھاں ابراہیم علی آئے ہیں تے سب توں پہلے ساکوں سانول بھائی جوائن کیتے، اوندے بعد ہݨ ملنگی بھائی تے نواں گھوٹ ہی آ ڳئے۔ نواں گھوٹ ہے نا؟ ماشاءاللہ، انہیں ٻہوں عزت افزائی وی کیتی ہے اور خدمت وی کیتی ہے۔ اللہ پاک انہاں کوں سلامت رکھے، وسدے رہن۔ اجازت ݙیو سر۔ میں تاں جلو میرے کول کھانا پسند کرو، اوندے توں بعد جمعہ پڑھدے ہیں، بعد جیویں اللہ سوہݨے کول۔ جمعہ اساں رومال ہی پڑھدے ہیں۔ ویورز، جیویں کہ سانول شہزاد بھائی تہاکوں ݙسیا کہ کل فیضو ککڑ باز the performance ہئی، انہیں دا ڈرامہ پیش کیتا ڳئے۔ تے اڄ تہاکوں اے سامݨے میری پچھلی سائیڈ تے بورڈ نظر آندا پیا ہوسی، نمبردار اتھاں کراندا پئے۔ ٻہوں زیادہ خرچہ کیتا ڳیا آرگنائزر دی طرفوں، تے ٻہوں اچھا میلہ سجایا ڳئے اتھاں کر، صرف اور صرف عوام دی تفریح واسطے، کیونکہ جب تک اے میلے لڳدے رہندن تاں عوام دے وچ تفریح رہ ویندی ہے اور انہیں کوں اپݨا دماغ فریش کرݨ the time مل ویندے اور منشیات کولوں ساݙے نوجوان محفوظ رہندے۔